kulanti wanaagsan daawadayaal meel kastoo aad joogtaan ku soo dhawaada mar kale iyo barnaamijka bandhigga daawadayaal barnaamijkan waa barnaamij hadba aynu ku falanqeyno waxyaabaha ugu waaweyn ee ku soo kordha xaaladda guud ee dalka Soomaaliya haday tahay dhinacyada siyaasadda iyo arrimaha bulshada waxa sidoo kale barnaamijka aynu ku eegnaa adduunkan aynu ku noolnahay waxa ugu waaweyn ee ku soo kordha haddaba barnaamijkeena gebi ahaantii waxaynu ku qaadaa dhigaynaa koox diimeed cusub oo kasoo ifbaxday caalamka gaar ahaan dalka Soomaaliya masaajidda iyo goobaha cibaadada iyo halka ay dadku isugu yimaadaan iyo weliba warbaahinta bulshadu ay ku xiriiraan dhammaan waxaa qabsaday koox diimeedka cusub dadku waxa ay niyadda ku hayaan kooxii horay loo soo arkay oo ay dadku qaati ka joogeen oo ay ugu weyn tahay kooxda Al-Shabaab oo maalin walba dad aad u tiro badan ku dila gudaha dalka Soomaaliya gaar ahaan caasimadda Muqdisho markii ay maqleen kooxdan cusub dadka su'aalaha maskaxdooda ku soo dhacay waxaa ugu waaweynaa kooxdan miyay ka sii dari doonaan Al-Shabaab mise kuwa Shabaab la mid ah ayay noqon doonaan dadku waxa ay qaati ka taagan yihiin koox diimeedyada hadba mar magac cusub samaysanaya midba midka kalena uu gaalaysiinayo haddaba kooxdan cusub ee Soomaaliya kasoo ifbaxday ayaa waxaa lagu magacaabaa as-saadicuun bilxaq kooxdan waxa ay sheegeen in muddo 40 sano ay qarsoonaayeen maantana la gaaray waqtigii ay dadka u sheegi lahaayeen inay yihiin koox diimeed jirta haddaba sheekadan waxa ay noqon doontaa mid marka aynu ku qaadaa dhigno culimaa-diinka fikradaha ay ka qabaan innagoo sidoo kalena idinkugu soo gudbin doona barnaamijka kooxdan laftirkeeda qaybta Soomaaliya looga dhawaaqay iyo hadalladii ay jeediyeen iyo amiirkooda ugu weyn ee jooga Masar oo lagu magacaabo Mustafa Kamil Axmed oo isna baaqiisii jeedinaya oo uu kooxda ku muujinayo inay markii ugu horreysay ay ismuujinayaan haddaba barnaamijka arrimaha xasaasiga ayaanu ku eegi doonaa barnaamijka waxaa marti ugu ah oo Skype-ka ku jira Sheekh Cismaan Macaani oo ka mid ah culimaa-diinka waaweyn ee degan magaalada London barnaamijka waa bandhigga anigana waa Nadaara waa tahay daawadayaal mar kale kula wanaagsan barnaamijkeena gabi ahaantii waxaynu ku eegaynaa sidaan horeday kugu sheegay as-saadicuun bilxaq koox diimeed cusub oo kasoo ifbaxday geyiga Soomaaliya iyo guud ahaan dunida Islaamka haddaba marka ugu horreysa intaynan barnaamijka guda gelin kooxdan iyo fikradaha ay xambaarsan yihiin iyo waxa ay sheegeen markii ugu horreysay oo ay gudaha Soomaaliya kaga dhawaaqeen bal nala dhagaysta si qof walba uu u fahmo waxa ay kooxdani xambaarsan tahay iyo ujeedooyinka ay leedahay بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسوله وآله وصحبه قال الله تعالى هذا بلاغ للناس ولينذروا به وليعلموا أنما هو إله واحد وليذكر أولو الألباب walaalayaal halkan waxaan ugu soo gudbinaynaa ummadaha adduunka oo dhan baaqeennii koowaad kaas oo aan ugu caddaynayno in annagu aan nahay jamaaca ka mida muslimiinta jamaacadaasoo aad ugu murugtay kana walwashay waxa ay arkayso ama ay ka maqlayso hareeraha adduunka gaar ahaan caalamkan nagu hareereysan oo loo yaqaana dunida muslimka afartankii sano oo ugu dambeysay laga soo bilaabo 1973
waxaanu ahayn kuwa u kuurgala si qoto dheerna u daraaseeya xaalka ay ku sugan tahay ummaddeenni. Ummaddaas oo ahayd maalin maalmaha ka mid a mid ku nicmaysan ilaahay diintiisa, islaamkoodana ku dhaqangelisa noloshooda qaybaheeda kala duwan. Maantana aan arkayno ummaddaasi, caalamkana waa nala arkaahe in ay ku nooshahay xaalad aad looga naxo. Ugu dambayntii, waxaan jecelnahay in aan idiin milicsiino laba arrimood oo muhiima oo si toosana ugu xiran dacwada aan dadka ugu yeerayno. Arrinta koowaad waxa weeye, annagu hadafkayna dhabta ah waa in aan dadka ugu yeerna diintii xaqa ahayd, caalamkoo dhanna aan si cad ugu muujino diintii Ilaahay oo saxda ahayd, taasoo ulajeedadeeda ay tahay annaga marka u horeyso inaan isku xaqiijino alla dantii uu naga lahaa iyo addoonnimaduu noo abuurtay, oona ah inaan alla subxaanahu wa tacaala awooddoo dhan iyo taladoo dhan asiga aan u dhiibanno, dadkoo dhanna aan ka codsanno inay allahaas kaga raali noqdaan inay isu dhiibaan sharcigiisa u nadaaminaya nolosha qaybaheeda kala duwan. Annagu dooni mayno in maaragtay aan annagu lafteena noqono kuwii wax xukumayay ama aan ka qayb qaadano kuwa xukunka haysta in kamid noqono. Taasi maba ahaba xisaabteena marna kuma jirto, maxaa yeelay annagu waxaan ka baqaynaa inay acmaasheena buuxto. Oo waxaan baraalli ka nahay qof kasta oo kitaabka Ilaahay nagu xukumaya iyo sunnada Nabiga, haddii qofkaasi laga helo sifooyinka looga baahan yahay qofka muslimka ah oo xaakimka ah, qof diinta yaqaana, alla ka baqaya, caadil ah, ummaddana u naxariisanaya. Haddii la helo, annagu waxaan baraalli ku nahay inaan u noqono taageerayaal iyo ciidan. Qofna yuusan u malaynin markaan hadalkaa leenahay in ay wax kale noogu qarsoon yihiin. Arrintaasaa maaha, annagu sideennaba waxaanba ka baqaynaa acmaashayna u saafiyeeliddii alla aan u saafiyeelaynay inay wax kale naga soo dhex galaan, oo waxaan ka baqaynaa adduunyo beer inaan noqono. Haddaan adduunyo beer nahay, jidkan jid aan ahayn baan ku raadi lahayn, allaana yaqaan waxa quluubta ku jira. Masalada labaad oo aan tii hore ka ahamiyad yareen waxa weeye, annagu ma nihin dad argagixisa ah oo dagaal doona, bal diinteenna waxay na fartay dacwada marka ay bilaawga tahay maraaxisheeda hore inaan gacmaha laabanno si loo arko dacwadeenna dhan mid alla khaalis u ah oo wax kale aan lagu doonayn. Midda labaadna, si mujtamaca markaa ugu horeysaba dhexdiisa aysan dagaal sokeeya ka dhicin oo dad aan waxba galabsanin ay ku dhintaan. Sidaa markaan leenahay, ma aha inaan meesha ka saarayna jihaadkii Islaamka oo ahaa Ilaahay jidkiisa in lagu dagaalamo, ee waxa weeye amar kastaba waqti buu leeyahay, marxalad kastana xukunkeeda ayay leedahay. Allana ma farin jihaadka ilaa markaan dowlad Islaam helna maahe, siduu rasuulkaba yeelay salawaatullahi wasalaamu caleyh. Ta arrintaana alla dowladdiisa iyo qadarintiisa ayaan u daynaynaa. Alla asagaa waxa adduunka dhacay oo dhan asaa qadara, asaga ayaana diyaargalay kara dhacdooyinkii ama wixii ugu balxaari lahaa dowlad Islaam inay dhalato. Allana amarkiisa oo samada iyo ardada ku maamula wax ka hor istaagi kara ma jiraan. Anagu sidaas ayaan idiin soo waa tahay
داوودیال سیدا داوودی سی کواسی وحی آهاین کوحدا اسکوم مگعالی الساعدون بالحق قیتو دا سومالیا مگالوین کمکدیشو گروه ای هرگیس ایی کجا دواقین یادو مگالوین کلنا فرعی ای کلیهیم سیدا بایدبو اسمایو ای ملکره آینا لسولیو این ای مال محسوس علا سعد و شی دوران وحی آمی سیهیم هدوا سیدو کلی برنامش که وحی نکوئی دونا أركتدا يجونا أي كقبان أريد أن أقول مارجين ووين أو كم دي هاي شيخ أمل أو شوغا مقالة دا نيروبي سيو كلاو حمدران مشكا إنتا مسألة ميكو بسو قد من دونا ولايات كيبو ينكو أحدا نغلقنا عابو مصطفى كامل أحمد أو شوغا مقالة دا قاهرة ويساقنا بالكاد لدونا سيدا حلقنا يقصو بيغيان إنكو أحدا دان أي كذبا واقان ويها يعني صورة قناة استوديوها وحا مرتين وقا ويسكايب كتوسو بيشرا شيخ عان كاه مقالة لندن أوليغادو شيخ عثمان معاني وكمل علماء ووين غير لندن شيخنا السلام عليكم وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته نظارة وأذيقا إيو الكوح دا وشكولا وضا واتسلام انتهين يرتين ذيقا كالسن السلام عليكم ورحمة الله شيخ شيخ معاني شعبك الصومالية خاتي بالله بكتشوغا ولا دلي مقعية كانت دول لبعيي سيدا دوكتاي الاتحاد ايو سيدا يسو السعودين شباب بيسو بدلين شعبك مالين والباء ضد بضنبا كاتل منايا مالين كستا كوح عصوب مقح عصوب سيدا يسو السعودين مانتا وحي مريان يا ايدي الدافية ولا ددن مالين والباء مقع عصوب لاي مانايا مركا قولنا عصوب شعب قرونتي آد باي وغن حلان انتي آنو لحرين ناي اما عرق تيغا نوصو دري يغو موچي يدرين كحون الشباب بناي سمعين دونان كوحدان ناي آمسيهين هدبا ولا ديدينا محاكينا ان قلو البرمالين مغا عصب لبحبو الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم ارنكا رونتي ومد ماركتي لغوها بوغير حيو إسلام كا مغعيسة إسلام كانوا كبري محايا لي إلهي سبحانه وتعالى دين تا أكتي ستارة وإسلام إن الدين عند الله الإسلام ومختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم تا وحوي سيد إلهي وآيات اللوغو شيقهي عراد درتاد يلعب درتي إن ماركتي يا مكي لأغاذي حقا إن ما إن حقي لاستعماله ولكن يضع مركا لغو حباب لغو مرا حبابين هايو إسلامك ومدي لنعسين هايو وحاد أركيسا جماعة فربدا وحان جماعات كان أساس كودي وتضوات ميه أول كودوي أول كتضوات ميه ماشي يكب الله ذينا وحوي ومصر ماشي يكب الله ذينا ومصر مركا ان داد كيما لغو مرحبا بنا هيا وحوا وح سياسة شقا كله لكن ان اسلام يا مسلم انا شقا كله واسلام ودين السلام ودين النبضيد وي او ما ركتا الحمد لله رب العالمين قفكو مسلم كي اسكدا كبالكا ان كله دقال لمن ان دين تادنا كاب بحين ايمين ان اقل كاغنا كاسار ايمين ايا الى كبار النقطة شرعتك أمريسا وإلهي نقرأ سبحانه وتعالى لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم إن باري لو نقضوا إن باري لو نقضوا ما إحسان ما إن باري لو نقضوا دين تنوى دين سلام وي ومد الصوماليات ملك استيجوغان وحنو شيقا هي إن واحد جماعة ما يعلب حي إلي إسكا إلاليان أيسان ما ركتكو في النوبين وأطاي كوحدا عصبة إنك عيدتك داوانيين وهل يي صومالي أو صومالي كو هل يي وقفنا اللي يراه وصفنتي كوتشرين سيدة موقتا ربع أيوبد نايين أو الرئيستي أو واوين أو قاكو الدكتورة أي هيستان أو بد متعلمين أه داد كاسو كرائي كوحدا عصب مركاد إكتو سيدة واركتا السادعون بالحق سبحان الله بعد كل يأفر بقول إيا صدر إيا سداد سنة أو هجرية دي نبقى لغجوغو أو دين تاني نسوه قارتي إني ما أنت مدى أفرت سنة إلا يرادو حقي بان بنانك صدقين وعيان دروي
محادة حقا إلى ماركتي نبي محمد صلى الله عليه وسلم يا الله لصو بحيي ودهذا آدو ديرنا أي ماركتي أي مريسو إن فتن واجرة وماركتي لغمار بمعيو فتنك محايا لإله باب القرآن كأنه أبو شيء بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون فتن كاسي كم بديهين ودب فتن ك إلى هاي بارة إيمان كأن وكو حقيقينا هيو يا لا استعمال يوي نسأل الله العفو والعافية ماركة بكا وضياشا مانتا وهرمودك ومدى او اهالها الي مانتا اي نقضان كوي فتنين العين وهو يدبك هذا الله ذا ومدى البوال لسو فتنين ايمان كوال لقو فتنين غير بني اسرائيل مركو النبي موسى عليه السلام عليه السلام ولسو بح صدي الهي بدبادي هلاقي فرعون لغة بدبادي موسى سامري سامري واتو ومدى فتنين مركو النبي موسى وكتقي وطورسينا هذه واتو يمارك الدبيقي هذا إلهكم وإله موسى فرسي إذن مركة مرور بو والإسفتنين هيا أو إيمان كيبا لإسكون امتحان هيا مركة وحا أيان دراء من مانتا أن الحمد لله رب العالمين لغوتي لنا هيا أخواني هانكي بدك ماركتي ملح ذي ودى وعطنا مانتا يا الله إيمان هيا وأن كوحسب يوم عركتي وأيام درهي واطعي شيخ معاني لكن عديب وحليل قولي عن وحبي في دمائنا وحويهين علمك لأ وبيان سوص عرطينا قولي أسهل إسكتشلو داتكي قالينا انت بغن داتك هاللي أما علمدا وحكا سيغيسا أما كوحو وحكا سيغيسا إيابا كوح ديني دي انت بغن كتران قاركود إصلاح الاعتصام أخوان وحي ربان هم مغلان كوحوا سيئي كتران لكن قولان هاللي سيئو حليه كتابكي يصمري أيان أنهنا جعلنا انتكو كون رغمان انتي آن كون رغمي سيئوه اوتشيغان إلهي با لبا تلاس كينا عيبا قرآن بيدنشان أيان مركا محال وقت ليه كرا دتك كان ودد دك فدناين يا محل كتابك سنري بان ودنا بيليهين قولك استاوح إلا كتابك سنري بان دقن جلين إنا شبابا كميرا أولا أنه كتابك دقن كي سنري بان دقن جلين إنا مركا محل قولا يلو سدارة فرط الله رفيق يما المهان الحمد لله وثناء لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم واحد سدارة لوغو فيقي وحوي مغع ربنا لهايان مقعه أمبي بدلين وماركت الحمد لله رب العالمين التكفير والهجرة أي أخايان مركة هذا التيبة اللي بدلي بدك لنا ومدى وحان رنتي الباق وهو يرعي إني كتاب كودي السنة برطان وحايق راعيان ما إيتاي كتاب كودي السنة وحال راعي ما حركة الراعي ما يو الراعي مايو معركتي الشيخ أرادي سي رأي قيسة بل سوح الراعي وحوية كتابك السنة نكيب كتابك السنة وحي وافق صل لكن إن هدي أمد أي برطان إلهي واتلوي فاسألوا على الذكر إن كنتم لا تعلمون إذا مركا خفك ما أنت خيرك كتلنا هيا يا ولقد دريم هيا قول كيسي فعل كيسة نكا الشر كتلنا هيا نصدوك لقول كيسي فعل كيسة أي الله جرنا يا عمل كيسة ما أنت بدك تسلي لها ماركتي أن بدك حواليك دورة وماركت حار الله معروف وبلاها سيت آذين وماركتي حاس يا عرور إني بدك لجلا ورير وحاسيت بأي دين يا إسلام بشيء كيسة مركا بس الله العفو والعافية وحلا قاضي يلا راعي وكتاب في السنة ومدة الكتاب في السنة إني وطايشه معاني كوحن وحال قتل مامي يا هبه للي يعني وحي كمد يهين كوح دي تكفير لبي جري تكفير دتك ايه قال ايان ايه كلية ايه مسلمين اسوها استا لكن مركي وعي دالة فيري هبه دالك كتشره كوح والبا كوح دي كورتي ما دو ايه قال ايسيسا اهل السنة شبابك ايه قال ايسينا يعني شبابك وحي ايه كسو هرو ايه قال ايسينا يعني كوح كاستا كوح دا كالي نكي يغو كتا غو حيلا يغو مرتد دين تو كباحي مركا قولادان يغا كالي محا حبا لنا عيدي يغن اي فرط اغو دا فيطا يان او ادي على ركتو
كوحدة أهل السنة شباب اعتصام إخوان كل قلنا أي فرت كورة تاجي أو حليم قلنا بدك قال السيسا مركي بنك كلام في يلا لفت الكورة ويس قال السين يعني مركي قلنا سجوري ما إني كلا ربك يا أول سمية هي أنا شعب كي يبدك أبي رتين كوطان محل ربك يعني الحمد لله والصلاة والسلام على رسول الله. أولا نبي قال صلى الله عليه وسلم هذه لما مسلم أو مت كمت كلا قال قتل ما كافر يرادو مت كودم باكو عدانا هيا قال لماذا أو ما ركتي وح سهلا معها لكن مبادئ ذا أي سقط لا أي سقط صور جيدا إن ما أنت أمد أي قتل ما أنت قال لماذا كوحداس أرتوا أيام دغوي إن إلهي وحول بسبحانه وتعالى وبياني الحق وكتاب كيف يكون بياني وير ما فرضنا في الكتاب من شيء سنة النبي صلى الله عليه وسلم نوعنا وحدي إذا المركب مراهبا من سياسة أيان أؤركا أرنكا يضع أو وحان كتاب كيف سنة السلق لهم إلا يعين الله لبحا هيو وبارك تلقوها بوغانا هيو تانا نبكى هذا الله ذهي وحان حركاتك جماعاتك أن لا يهي والإلهي وحوين هو سماكم المسلمين نبي إبراهيم عليه السلام مسلم بو نقب الله ومسلم بين النهي وحان حركاتك مدى أيضا أي ما ركتي سياسة أو مركة تلسك مركة جوغة لوغة سور جيدو انتان اسكو مبدأ وكما مغعى لبه ذي وحاس وح ما ركتي أيجا مدعامنا يعني ما شقق لهين الإسلام كأي مسلمين. وأتوا ما ستة شيخ معاني وقصو الغنى يا دور المروح اللي كبش علي إن أيدين سو بدل دونه أميركا كوحان وقص الرياء وحوجوا يا مقالة القاهرة وأنا نقول شو ودك مصر وحيا مصطفى كامل أحمد هذا تاريخ دي سي أوكوبان أي مكبرني تاريخها ميرها لقباره وحان سوهن لن مصطفى كامل إن أمدو دوري لباتن سنة ومعلكها جامعة ليرة أم القرى وكتالة ودك سعودي أريبيا كدبنا ومصر قصوا لابتين لحري حبسي بديسة وفكرناها انكسوا قاتي مركي هوري وكتر سنة كوحدة من الأخوان المسلمين برتين لحري أرماها يا سعودي كوحدة ما يدو وحالة أساسي كوصوا بوتواتي سيد أحدي وحانا لغوبة لما إن أي آموسان أفرتن سنة كدب مركي هوغانيه دي أساسي كوحدة دولد مصر أي دل كوحو كنتي إسابي أفر قيادياشة أما هوغانياشة كوحن كتر سنة هذا بل كوحن قابك إيو إستايلك أي وح أسمين يان وحي مودائم إسكسي أسمين يان هذا هو حدا وطن كوح صومالية وصيدان أفر بدي وقف مركا وهل لي إسابي تاين يبنى بنا عيوة كفر ديان دادك بدل كورنا لشيغين يهين دادا قولي هلا أو دكتورا أو جامعة قاركور وحكاد لغا قاركور شركلو أي مسؤول كيين سيلا داونا شان بل هادا آن داونا أميركي أو إسنا بنا عيوة أي كفر ديان سيدان أو كلي كوحدة وبدن يجونا ضد أقوى يهنا أو جامعة إيو بروفيسورا أو واحد من الجامعة لها بل أمريكا وعربي كوها اللي بل حوا عند يسمى سووا كوها اللي باقي سي وباقي إيو كوحدة أفرت سنة كذب أي قارتي وقتي أي حل لهاي بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه قال الله تعالى هذا بلاغ للناس ولينذروا به وليعلموا أنما هو إله واحد وليذكر أولو الألباب صدق الله العظيم أيها الناس أيها العالم أجمع نعلن الجميع أننا جماعة من المسلمين أهمها ما تراه وتسمعه في أنحاء العالم وخاصة في عالمنا المحيط بنا
فلقد ظللنا نراقب ونعاين على مدى الأربعين سنة الماضية، وبالتحديد منذ عام 1393 هجرية الموافق لعام 1973 ميلادية، نراقب حال أمتنا التي كانت يوما ما تنعم بدين الله بالإسلام علما وتطبيقا وسلوكا، نراها الآن والعالم من ورائها تعيش في شقاء وتنازع وانحلال أخلاق وظلم وتخلف وفقر وعناء وتبعية لكل ناعق يقودها إلى مزيد من الشقاء والتعاسة. المسألة الأخرى لا تقل أهمية عن المسألة السابقة، وهي أننا لسنا من دعاة عنف وحرب، وإنما أمرنا بكف الأيدي لكي تخلص الدعوة لله وحده، ولكي لا يتحول المجتمع إلى مقتلة يضيع فيها الأبرياء وتزهق فيها الأرواح بغير حق. وليس هذا إسقاطا للجهاد في الإسلام ولا للقتال في سبيل الله، ولكن لكل شيء حين ولكل مرحلة حكمها، والله لم يأمرنا بذلك إلا حين تكون لنا دولة كما كان لرسول الله صلى الله عليه وسلم. وطهي داولوال كاسوحو أها أميركا مصطفى كامل أحمد كوحدا الإسكومة العودي السادعون بالحق هذا الذي سادان حوضاء كبسو كوبو وحاقو شادي إن أي كوحداني أي تهي جماعة وكمي كوحا إسلامك وحيابها هذا كوكس بين إيها اللان أي كمي تهي دتك مسلم كاي بنيدا كله وبدل كود يغو أها دب يناك يو شرف يو عزي كله لانتري إن بين كيدن بي أي سوها لشي إسكو هريماديو خلاف بباتو فقري إيه هشيس لعان إسوا فقد لعان أي كانتي إيه إيه مركا استاغان سي مركا ددكا لو بدباري مسلمين تا وحا وشاغي إيه كتابين إسكو حكم كا كتاب كا الله إيه سنرا تاسنا أي كانتي إن أي بباتو مانتا أي كتران أي أسيبتو وحينا شايين إن مركن أفرطن سنة كدب أي بلابيان إن أي هوشا كل قاقان وحينا شايين إن مركو هوري يغو آني تاير سنين دعنك هذلك يبباتو إن وحكا ستالي وحاليو لكن وحينا شايين وقتي قيدة أي لسو قيان مالينتا أي سمعين دونان جهادك إيو أمر رديسة ومركا آني معنيدو أهين إن جهادك دينتو فرطي الله درتي إن الله دقالنا إن أي يجي مركا آمسيهين أو وقت يا أي مسوي دونان هذا واحد الله بأسي أي كم دعاكم يقوى وينا أميركاس الصادعون بالحق وكذا واقي القاهرة مصطفى كامل أحمد أي لرادا مكاس وطهي بستوديا نصر لغة الشيخ إسمان معاني شيخ معاني ومغلسي مصطفى كامل أحمد إن تبغان صوماليد وحي مغلان كوحيد السعودية أيه كتمد فكر ككانتين ووهابية وسلفية وكذا كوحيد المصر أيه كتمد إصلاح أخوان وحاس معلوم البعنى المصر أيه السعودي أيه فرمها كوحدي ميديا نلوغة كينا بركة وانا عرقني بباطرة أي كوحدي ميديا كينان أليس سيدي واركتا شيخ ما دام اعطي من علماء كمدة سوما لغانا اتكور قبطو سيدة اي ما تقاتب بالله علماء دي وجوبان الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم ان ارتا وارنتا ان اخوانك ارتكسو هرهي دلك كدبنا ما ركتاي علماء دي سعودي قد وما ركتي وهابية اللب حقي تا أسماء وما ركتي قوحاها إسكو
أقول سدان أما إسلامك ومد كلية وتوحيد وواركتي الحمد لله رب العالمين إلهي وحداني يديس يا رسول شيسي ولا آمنه يا كتابك يوسود دجي اللغة لغم أنت أيضا حوية شعبك شعب ومسلم أما حكامتا حتى كو ما أنت جوغا إن هنتي وح كتابة كحكومة هي أيام بجرين لكن مسلمين وما ركتا أيضا لفتو ذا الحمد لله رب العالمين والديبة وما ركتا حاكمكو آمن سيها كتابك إلهي إلا لسكو مامولو لسكو لسكو حكومة ولكن دستور إبقا لو كان لردت لكم عمل الدوحوة تائيضة إلهي سبحانه وتعالى وعقيدي ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون فأولئك هم الظالمون فأولئك هم الفاسقون إذن تالفت هذا حد خفك عقيدة ديسة سدو أمسة أي كحرنت نعم أماركتي الحكامة مع دستور إبقل أو استعماره كان بهستان قد كان مركع حركات كان والحكامتي مي ليهن ورددهم كتابك يسنع أمد كوه قامية بس كلا أمد دي بي ماركتي شعب دي بي يدينا يقولون يقالين وارتفرقك ارتتابة ميشة كجر هدي حكامتي ايتاين غرب قرار لقجي بناي إخوانك مركي يمادين إخوانك هدف كود روحوا إن الحكم إلا لله أمد إن إلهي سبحانه وتعالى حكم كيس اللقوه قامية إذن وحيامها كلا أيقو ما عيسان فرقشان قلن وكو حي ما دي ما ركت حركة المارة الوهابية وإيادة كلا سارتي وإي كلا سارتي حبوكي هي هدي لا يكون روي هاي هي دينتي حبوكي هي دينتي وحادة وصيدة الموضة أقول هاي أهل السعود وحي ما ركتي أي قابل سنعين دين على السياسة ده أهل الشيخ أي روح يقابل سنعين دين على دينتي مركبك هواي ما ركتي سياسي وكلب بحصبان مركتي أي أواح اللي جبنا هاي حركاتك حركوين كي مكالنا مارك ماشا بيكا كأم أنبقى هذا نسأل الله عفو العافية الدين دين الواحد ورب الواحد مكرت ومدنا ما أنت الحمد لله رب العالمين أرن كان لكم مدايو waxaan rabaa si salaam nabada waataay waataay sheekh wa maadsantahay arinta ugu muhiimsan maanta ka leena waa asaadiin bil haq waxa la yiraahdaa waa koox dadka kale aan iyaga ka tirsaneen gaalaysiisa culimo waaweyn ayaa horay u sheegtay kooxdan in ay mustaqbalka sameyn doonaan dagaal dadka iyaga aan ka tirsaneen inay dili doonaan una arkaan dad gaar ah oo ay ku jihaadi doonaan oo khatar badan Soomaaliya ay u keeni doonaan waxay sidoo kale culimadu ay ka digayaan in kooxdan ay u arkaan qofka iyaga ka tirsan mar soo gala ama ka baxa inuu gaal yahay qofka fikirkooda ee aaminsan ee aan amiirkooda mubaayaca la sameynin inuu gaal yahay fikirka haba aaminsanaado in dadka xoolaha ay qashaan iyagu aanay waxba ka cunaynin oo meel booniya ay degaan oo xoolo booniya iyagu ay qashaan ama ay markaa wax kale iska cunaan oo ay u arkaan dadka masaajidda ku jira ee cibaadaysanaya ee salaadaha tukanaya inay yihiin dad gaala ah oo aan diinta si dhaba u haysanin marka arrintaa ka waran doodaas kulul baa qoladan weerarka lagu qaadayaa inkastoo iyaguna ay leeyihiin annagu waxaan aaminsannahay ku dhaqanka shareecada kitaabka iyo sunnada ayaan aaminsannahay dadka iyaga ayaa munaafiqiin ah afka waxay ka sheegaan inay muslimiin yihiin haddana waxaa ka qaalib ah qabiilka iyo qulanka ay aaminsan yihiin marka qofka diinta afku ka sheegtaa iyo inuu ilaahay rumaysan yahay waa afka laakiin qalbiga wax kale ayaa uga jira sidaa darteed annagu waxaan u sheegaynaa dadka inay yihiin kuwo haddaysan si dhaba ilaahay uga run sheegin caabudidiisa inay gaalo yihiin doodaa ka waran alxamdulilah wasalaatu wasalaamu calaa rasuulillahi sala allahu aleyhi wasalam zamankii nabiga sala allahu aleyhi wasalam waxaa dhacday usaama ibnu zayd koox maaragtay sariyaa in ay iska hor yimaadeen kuwo gaalaah
قالوا بركة نكي مركز بعدونا وها وأصلنا ما ركتي إن إسلامي مدي سي خرسناي أي مبارزة إسلام جلنا سري يسام مركي إسلام جلنا واتي أنتو تبرك جيدي ويرى لا إله إلا الله أصلا لا إله إلا الله ورانا هي أيو مدح أيو جرايا الدلي قرن كيما النبي الله شاهد عليه الصلاة والسلام نبي روح يري إن محات السمايسي وعيري وكو مارت نفتي سكوب بادين هي نفتي أيو كوب بادين هي مركز نبي غير مقلبي جي سباب جهد مركز قولا ذن أددك قالين هي أددك تكان هي أددك لا إله إلا الله قاية ايه مارك تدعي ومنافقين وقلبك ومارك توحك لك جدجر وقلبك وذي دارا عدين اولا يا مارك اقاذين الا قلبك وحك جيرو اذا هم مانعك لأقاذ كرتم جيرو محايا لي نحن نحكم الظواهر والله يتولى الصرائر سيد النبي المجيد صلى الله عليه وسلم نبو وحن من حكومنا وحن موفضة يا انو اركي انو اما وحن قرصون اسكالب زمن النبي صلى الله عليه وسلم منافقين بدن باصفكه ركوت كنيسي ودقائق الجهاد كلق ليسي وماركتي ان زكذا بحلالين اذن نبي صلى الله عليه وسلم يا مؤوسا اللايمين ما امر الا الله لكن ليس بو قري ويرغقى انت هدي قيريوغان يا ماركتي يا صلاة جنازة لقوت كن واحكا لمورد marka haday maanta ayay nahjigi nabiga ay qaadayaan maxaa u diiday inay maaragtay ay taa qaataan oo dadka inay ayaga inay xukumaan oo niyadooda ku xukumaan yaa niyadana ilaah ba iska u gaar ah waxa uu filay arinka yaa inaysan yaa saxsanayn laakiin wixii ayaga ay doonayaan magaalada muqdisho culimada majmaca culimada liraa magaalada muqdisho ay ka soo saareen iyadoo dadka uga digaya kooxdan inay ku biiraan ama fikradahooda ay qaataan culimo kale waaweyn ayaa durbada muxaadarooyin waaweyn ku qabtay masaajid waxaa ka mid ah sheekh umar oo nairobi masaajid weyn ku qabtay markii arrinta ay soo sheec baxday muxaadaro uu kooxdan kaga hadlayo iyo khataraha ay leedahay bal haddaba sheekha aynu dhageysano isagoo masaajidka khudbad ama dadka muxaadaro kooban uga jeedinayay oo asaadicuun bilxaqi ka tirsan innagoo inta khataraha uu dadka uga digayo iyo waxay kooxdan damacsan yihiin inay sameeyaan mustaqbalka ka hadlaya ayaan idiin soo gudbinaynaa soo dhaafnay hadda waxaynu soo gaadhnay waana afkaarta inta badan lagu yaqaan dadka sida lagu yaqaano weye dadka afkaarta quluugi ku dhaca macna marxaladaasi marka waxay rumaysnaayeen inay tahay marxalo qarsoodi ah oo u dhiganta marxaladii ugu horreysay dacwada nebigu bilaabatay oo marxalo sirriya ah marxaladaasi markii laga gudbana qaabka iyagu wax u tartiibsadeen waxaa ku xigta marxaladii nebiga la yidhi sal alay wasalam fasdac bimaa tu'mar marka waxay isku qanciyeen marxaladii sirrigeed waynu soo dhaafnay hadda waxaynu soo gaadhnay marxaladii fasdac bimaa tu'mar nebi maxamed oo wixii lagu amray bannaanka dhig muuj sidaas daraaddood magacoodaad ka garanaysaana waxay la baxeen assaadicuuna bilxaq fasdac bimaa tu'mar marxaladaasaan soo gaadhnay wa marxalo laabanaytay wey ya مرحلة الإذن بالقتال بالله أمر وين أصل صعدة وتلوام دون مرحلة الموفى الصحي لها الدجال لما وضد كلاية وحقيقة بالله ويا مركا قاتلوا الذين يلونكم من الكفار هو إذن كحيقة قال هذا عقب بالله حقيقة بالله ويا مركا ومريكا يدروس يوحي هذا يا ماش ما يقال فأقوب بحيقة وأذنك أي كابلة مرحلة ما بركوا للسماء لكن مرحلة هذا يسوق يعني
فلسفته ادبيات كود مركه لفيري ومرحله فصدع بما تؤمر قام كاسي مركه وحو ترتيب سدان سؤال وحل سو الدين كريا لبدا كوخود او ميدنا اسموجيساي محمود نور عثمان وهو قامي هي كوخد الاسقريسي ما هو دخل منهج كمرك الى هو حقيقه هو فرق وين هو دخل لكن كلي وحي اسكو فارق مهم كاوي مراحل لما ريو يقاب كلنا معاملون ريو قلنا سي محمود نور وحي اسكو قنعيان مرحلة أن مرنا ومرحلة كفو أيديكم بان كتشرنا ومرحلة الدقال كولي لنوما إدمين أيها لم تضب مرحلة سمرية لكن وحي اسكو قنعيان دين توحي أنه هذا كل رغم كرنا كل رغم دوا كان حجابنا سجد أنه بسنة أنه قوني سؤرورنا مجتمع مسلم أو مؤمن أنه قوني أسمي سنة وحي أنه نقرسنا قولا ذا سلسلسل قولا ذا وكدو يا المركة إسقرين تا إيا دين تي أو رقم كذي إيا موقال كي وداد نمو أو لغا عرر موقال كي وداد نمو يا الله بقو قرن داد كي إسقر حتى أهلا يا الله هذا مركة اسمو تي أيا سوالي ذا كومنتي ذا أي كبحين هيا قار كمي ورقا أفرد وحوليه ويدبا وحوليه والله يا بي هبل كني أنا معلم بو إيه أحلى انت صلوا علينا وحنا كباب الدريبين قول الشركة وحينا ذا ورميت كنا وحبي بني وانفصل لنا لما بقوله قول الجمعية بقولي بتنمد هدو الشيغي ومعنى لفصلية مركا يعني وحويا اسقريتا إن اسقريان ضدك تحدي سنة كأبار صدان ايا ايجا مبدأ اه دينتا انت اذي كلانا مركا دولة دلاتو هلا بهذه لكن مركا هوري كوح يرو استربيي سه وإنو أساس كنقضو سيداسي مركي لغتغو فروق فربادان وقود حيسو مبدئي أما تشيرتم حيا لو حاكد حيا مبادئة واوين أنت الوامي دون إنت بروي كد حيسا سان صوت الماني مراحيشا سي مريان مرحلة مكية وسرية مرحلة حيكتو فاصدع بما تومر مرحلة الصدعي وهدى يهنسين إن مريان مرحلة سيدحاضو مرحلة دقالك الله إذن دونه وإي دقالك بالله دونان وانا مرحلة البيان كسيدة كتب او تلماما يا بيان كالنس كفي من اوفي السادة وحيري مركو صوت الماما ايني سندعات عنف اهي ورو رضا دقال لما يا ايو حبربورين يا ايو حقرحين يا من هم بي حيالي يعني عندك وحانا الامري انان كعمها اللابنا كفو ايديكم كعمها اللابنا الامري بي مركو صوت الماما كدب او حيري وليس هذا اسقاطا للجهاد في الاسلام ولا للقتال في سبيل الله ولكن كل شيء لكل شيء حين ولكل مرحلة حكمها والله لم يأمرنا بذلك إلا حين تكون لنا دولة كما كان لرسول الله صلى الله عليه وسلم مر كان لنا هاي أنه وحما قربض له وحما قرحنه ضد كلام الله إنه ديقوا مبنى سنسيره الرضا صوكله تام عليه هذا ما هبوا إن الجهاد كي ديدن قتال كي جد كي له نقول دجال من هنا إن إنكر إنه ديدن ما لكن وحويان شيء والبوخت يقوله مرحلة الوضبنا حكم كذا خاص كي له الله لنا ما أمر أرنتا أو إن دجال نون جهادنا إلا مركي أن دولة هلا موي سيدي نبي كبا حاصل الله عليه وسلم مرك ما حيش سجيا يا إن الدولة دي أبلطه كذبنا دولة دي مدينة أو كلا إلي قلته كده ابن الدجال كلا بلا مراحيش عصي مكة وحقوق ترتيب سي وحين أبو حكتا إلي أنه تلما نصيده كلا أفكار تا اتجاهات كالنوع عاسي اسكدر كوا مصر كب اللوضي كالصومالي أسو قدبي لبدي سقيبوضي كلا تشبي أفكار أهان محر ميسي وحي ردان دول مره عنصر كأساسي أفكار تود وحويان إن أي قالي سيان وحان إيجا أهين وحي أن إيجا أهين أن أرك كتر سنين أن كو أبتر سنين إنو قالي هو وحي لك بالله بين إن حكام تي مضحدة قالي سيان لأن الدين تي إلهي وحان هاي بحكومة يان على الإطلاق أيضا التفصيل كسامي كذب نئيني ضدك الحكومة هي شعب كقالي سيان إيجو له حكم كقال لماذا دولته كل قميان يا قوانين توضعها بيفعل كويه شعوبته وأنت تجد أن النسك هذا الكيس بيان كويه شعوبته وحي قال كويه وحي رال كل قدين
أحكامته وقوانينته وضعها الدولة والحكومية سيداسي شعوبتنا قالوا كل نقضي طيب بحاجة علماء دينا وقالوا بين بيبه ويقولوا بحيقوا قالوا بي لأن الدولة قالوا ذا كون يشعب كان قالوا ذا بيحكومي واي ويقالي سين واي وواحد مويق أنه هذا قرى الإنسان التكفير بالتسلسل وأنا ماشي أحب بالله وأنا أفكارت أنت بدل لغو يقان ضدك لغو إسيدة لغو يقان وهي ضدك وطاعدا وريا الكاسيح وها شيخ أمل وكهلي مسجد كويا لما قالبا نيروبي وضد فربغاني أي كدقي سنين أريدتكو صابسان كوحديميتك أسوب السادعون بالحق waxaa daawadayaal inta aynu ku soo gabagabeynaynaa barnaamijkeena aynu maanta gabi ahaantii ku eegaynay kooxdiimeedka cusub ee leeyahay asadicuun bil haqi oo looga dhawaaqay meelo kamid ah caalamka islaamka gaar ahaan dalka Soomaaliya iyo sida ay culimada kale u dhidhiyeen iyo dadka Soomaalida iyo sida ay u arkayaan iyana kooxdiimeedyadan marba mar mid soo baxaysa oo midii iyaga markaa ka horeysay ay gaalaysiinayso barnaamijku waxa uu la qayb galay oo Skype ka toos ugu jiray Sheikh Ismaan Macaani oo ka mid ah culimada London waxa uu kale barnaamijka aan idin kugu soo gudbinay macluumaad kala duwan oo aanu ka soo ururinay meelo kala duwan oo ka hadlaya kooxdan cusub ee la yiraahdo Asadicuun bil Haq daawadayaal barnaamijka intii aynu ku guda jirnay waxaynu isku daynay qaar ka tirsan ragga ku jira ama kooxda Asadicuun bil Haq inay toos TV ga uga hadlaan balse waa loo suurtagelinaysay qaarkood waxay noo sheegeen inay marar dambe barnaamijyada ka qayb gali doonaan هذا برنامج كله حاول فرسناني عبد الفتاح شروع عنه ونظاران وانيلا سعودي نتام برنامج كله ما يكون كل ما يلوم مركز سويت شوكتان وبرنامج كله بنبدأ سيدا يلا بتقوله والسلام عليكم ورحمة الله وبركاته.